السلام عليكم البنات، كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم كتشاهدوا هاد لا فيديو ديال اليوم. سنه سعيده 2020 تدخل عليكم بالصحه والسلامه واش متمنيتو. بونجور تو لومون، جيسبر كو فوزالي بيان، بون اني 2020 و بون سونتي. اليوم بغيت نشارك معكم واحد لا غوسيت ديال بوب كيك او كيك بوبس اللي هي سهله ومبسطه. لهذا الغرض كنحتاجوا البسكوي، اي نوع من البسكوي نتوما بغيتو تستعملو، وكنحتاجوا اللوز مهرمش او مطحون مزيان، يكون مطحون بالاحرى، ونسلي باش غادي نجمعو الخليط. Pour cette recette, on a besoin de biscuits, n'importe quelle marque, et des amandes grillées et moulées, et lait concentré. On mélange bien le biscuit et les amandes grillées. كنحركو مزيان البسكوي مع داك اللوز ديالنا المحمر والمطحون، وكنجمعوه بنسلي الى اون راجوت دو نسلي و لا مارك نابورتيكال دو لي كونسونطري. بوغ كنبقاو نخلطو حتى كنحصلو على واحد العجينه متجانسه، واحد العجينه باش نديرو بها الكويرات. دونك كنبقاو نزيدو نسلي على حسب حتى كتجمع لينا مزيان الخليط. هنا درت كويرات وعبرتهم، كوم فو فوايي جو في moi je mesure pour prendre la... je fais comme ça des bols. Prends mon bâton, je mets dans le chocolat et après je pique mon cake-pops. Et pour la décoration, vous choisissez n'importe ce que vous voulez. Moi j'ai mis ici des vermicelles avec des couleurs rose et violet. Je sais que les enfants ils aiment bien ça. Décoration qui est libre et tout. On est retiré avec la vermicelle rose ou violet de tout. Tout me déroule libre et tout. نورمالمون كاين عويدات سبيسيال كنصايبو بيهم الكيك بوكس، مي انا ما لقيتهمش، قلبت عليهم ما لقيتهمش، فاستعملت هاد العويدات ديال العود. الا لقيتو نتوما دوك العويدات ممكن تستعملوهم. كنبقى ندير نفس العملية حتى كنساليو هادوك لي بوب كيك ديالنا كاملين. ودا
الدراري كيحماقوا عليهم تعجبوهم كيجي واحد المذاق زوين فيهم les enfants adorent ça c'est très bon c'est très délicieux et comme vous voyez c'est très joli pour un anniversaire ou Au revoir à la prochaine vidéo. Salam alaikum. Inch'Allah, les prochaines vidéos.